سلام دك عبيتي ثمي وعيلكم ثمي حاديكم ثمي ركلكم ثمي لكم ببزل لكم عالم هزتا تقراي هزتا تيرتر عالم ملزل لهم ببزل لهم مساعات سلام تاي يبصحهم ناي لما عتي بقى نصر زخونه حصار فيديو يسرح وسي زلخو ونياتو مبزحت غزيه بقى تي واچ غرታት نسمعون ناريناين مسينا لنا حيز ግን እቲ بقالسنا زملسنا መንግስቲ ትግራይ ውድብና ህወሓት ቤት ምኽርና ከምኡውን እቲ መንግስቲ ናብ ቦታኡ ተመሪሱ ቤት ፍርዲ እቲ በግባው ዝመርሕ ዝኩሉ ሰክተራት ኣብ ትግራይ ሓፂር ግዜ ኣብዚ ደረጃ ዝበፅሐሉ እቲ ጽቡቕ ቃልሲ ዘካየድናዮ ናይ ኩልና ተጋሩ ደገን ውሽጥን ዘለና ውጽኢቱ ጀሚሮሎ ሒዚ ማለት እዩ ስለዚህ ሰላምታይ ንኩልኩም ኢለ ትጽምደና ሰላም ንብሎ ዘለና ምስዛት ኤርትራ ህዝቢ ትግራይ ይቅጽለሎ እዚ ከዓ ነጣናኺርና ክንቅጽለሉ ኢና እዚልና ተጋሩ ኤርትራውያንን ዝመጽእ ዘሎ ሰላም ንህዝቢ ትግራይ ኤርትራ ከመይ ገርና ኢና ከነጣናኽሮ ደጋጊምና ስለ ንዛረበሉ ንኩልኩም ግልጽ እዩ ኢለ ዝኣምን ስለዚህ እቲ ካብ ዝነውሕ ሕጽር ዝበለ ቪድዮ ዝመረጽክዎ ግን ኣብ ትግራይ ውድብና ህወሓት ከምኡውን መንግስቲ ትግራይ ዘውፅኦም መግለጽታትን ብሕጊ صديقهم بتكبار خجبارو زلوهم نجاراتهم بتعمي زحلفوا عمتات كاب زمني جيتاتشو حتلا تلام صادقان شيطان جزياوي مدنجار كوينهم زخلوا واجا زخفلوا وانا تجراي قصيلون اي جزياوي مدنجار جنرال تحدث ورده زنبري مدنجارات رأينا يو هزنا سقاي مكرا لو مجن كابز سقاي مكرازي وصيو تهزمنا كم مدينة وصيو منجستنا بجوابو أوصيو وزنه أواج بدن بيزاي تخاطركم حواتنا ختلو سلا تخلو بتلاي أبداس برازلنا تجارو فلما نكو عدس ولكم كلكم يدلي نكو عدس ولنا نكو عدس ولكم إذي زحالة قارس زجورنا يو حوحات فيها يا حوحات فتينا يا حوحات دحريزي يلا ناولو باندات تجراي نحوحات بتينهم ما خطنا فريسهم تجراي كتنبركخ زحسوا وزنورو تنبركخهم اللوحيزي على ملؤ زلهم تجارو انكو عدس ولنا انكو عدس ولكم لمنتاي مثلكم انكو عدس ولنا انكو عدس ولكم زود زلهم مغنياتو اب تجراي جيج نمبر باندا ايكونن زمرحه اب تجراي استقاله سنبر زحابه ايكونن زنبر الله زمرحه إذا نابلنا صنحنا يو بصلي كي مسلكم نارئنا سلز نورنا بتكباريو أما خته تدبقهم زنورو أو وشتنا بدقن لعلينا بكلمة مصيرهم كعندر لا تقراي زغورو بجزياوي مدين قارات الزمن أو كيعو من قص تقراي أو صي وزلو أواج تقاروان على مرز لهم حصر بيلخ قرصلكم بتعمي حبسوكم من كحبناكم من يو حبنا حبسنا يخيل يلي سلازا أمنية هو منجست تقراي اقولوا تخيلوا كابنوك أويمو بيت مخر تقراي زحلفو أواجات بمنجستاوي منجست تقراي زقربو أواجات بيت فرد تقراي أصدقو أب تكبر نخوعل أب صبق درجة آتينا خمزلنا كلها تقراي أب دقن أو وشتن زلها أب سراويتن أو ودبات تفنالي أو ودباتن أفتناي منجست تكال منجست تقراي بوتو مطيو أبوتو زلوا منقصنا تسلف كاب أما خطفين كحيدون تقرأي نختعوت 4% مريتنا بصلاتي توريرو لحد ندخل تميلين هز المعراب تمازاويلو شاي كرمتي أو كرمت أو شندا خي يخرب عدو نخملس إتي أم معراب زلوا هزنا وجناتنا هز تقرأي حيدون بتكذا زو تباهيلو بناي دمك زودو شفشاف زلوا زقتل السر زلوا زساق زلوا تقرأي بسلمتين بعفارن دقاقيمهم استقصنا زلوا شفاتو نزيهم كلهم مستبلصقنا حاده صلاتي مديبنا نزيهم دمسسنا تقراي وحست حاجر تخون له غزي تقاراري ولو تقراي تبلو تقراي مالت ازي اخرتا ناي شغط راي زي كونت بصفحاتا نبهغا تقراي اب قربا غزي نخنمصا ناي كلنا قارسي مسلني نغزي ግን ازي ايها تقراي ناي كونن تاتريوا زلهم يا اب تقراي ግን دحرحيزي اب دغ زلو يكون وشتي أما حول ميديا زول يكون أكتيفيست يكون نهزبنا زنعقه نتقادلتنا زوارده
ባንዴራና ዘርከሰ መናእሰይና ከይጋደሉ ዝደበቀ ዘተሓጋገዘ ብገንዘብ ብተፈላለዩ ነገራት ሓያል ዝኾነ ስጉምቲ ንኽውሰድ ኣዋጅ ተኣዊጁ ጥራይ ዘይኮነ ብሕጊ ፀዲቑ ኣብ ተግባር ንኽትግበር ተወሲነሉ ሒዚ መንግስቲ ትግራይ ዘውፅኦ ኣዋጅ እንድሕር ዘይርኢኹሞ ድሕሪ ይብለኩም ኣለኹ ቅድሚ ሒዚ ይኹን ንቐፃሊ ምግዳልና ዘናሸወ መኸተና ዘናሸወ ተወዲብና ቃልስና ንቃለሶ ዘናሸወን ከፍርስ ጎስጓስ ዝገበረ ብማሕበረ ሚድያታት ብዩቱብ ይኹን ብፌስቡክ ብቲክታክ ይኹን ብተፈላለዩ ማሕበረ ሚድያታት ናይ ባዕሉ ዩቱብ ገይሩ ድዩ ባዕሉ ሰብ ኣኪቡ ድዩ ብውሽጢ ድዩ ብደገ ድዩ እዚዩ እናሰርሐ ዝመፀ ኣብነት ከምኒ ኣሉላ ሰሎሞን ከምኒ ሰልጠነ ግርማይ ከምኒ ጆሲ ጀይ ስቱድዮ ከምኒ ቴድሮስ ተዲፕረስ ከምኒ ብስራት ኣማረ ከምኒ ሚኪ ራያ ዝርዝሮም ደኽበኩም ካልኦት ኣለውና ከምኒ ኣክሱማውያን ሚድያ ከምኒ ቲቢኤስ ዝመሰሉ ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘለዉ ዩቱበራት ሚድያታት መኸተ ትግራይ ቃልሲ ትግራይ መስዋዕቲ ትግራይ ዘናሸው ኣደተ ትግራይ ዘናሸው ዝተጋደለ ዘናእሱ ዘዋርዱ ዝፀንሑ ውልቀ ሰባትን ዩቱበራትን ሚድያታትን እዚኦም ዝመፅእ ዘሎ መቕፃዕቲ ኣብ ተግባር ንኽውዕል መንግስቲ ትግራይ ቁርፂ ገይሩ ወዲእዎ ኣሎ እቲ ቤት ምኽሪ ብደንቢ ገይሩ ሰነድ እዚ ተቐቢሉ ካብ መንግስቲ ትግራይ ናብ ቤት ፍርዲ ቀሪቡ ፀዲቑ ዘሎ ሰነድ የካይደና እዩ ስድነት ብሽም ዲሞክራሲ ስዲ ዝኾነ ዲሞክራሲ ኣብ ትግራይ ርኢናዮ ኢና ከመይ ገይሩ ውሽጥና ከም ዝዘረግና ናዳናገሩ ቴክኖሎጂ ሎሚ ማዕቢሉ ተባሂሉ ስማርትፎን ምኽፋት ምስ ጀመሩ ህዝብና እናዳናገሩ ተጋደልትና እናናሸው ጉዳኣትና እናናሸው ሸየጥቲ ስዋ እናበሉ ነደታትና እተን ጀጋኑና ዘጋደላ ንመንእሰይ ንደቀን ትግራይ ትስዕር እናበሉ ደቀን መስዋዕቲ ዝኸፈሉ ኣካሎም ዝጎደሉ ንዚ ዘናእስ ንዚ ዘናሽ ዝፀንሐ ኣብ ደገ ነውሽጥን ዘሎ ትግራዋይ ይኹን ኤርትራዊ ይኹን ብዘይግድስ ኣብ ግዚኡ ኣብቲ ተውሽጢ ዘሎ ወዲያው ቀይዲኣቱ ማለት እዩ ተብ ደገ ዘሎ ከዓ ናይ ግዜ ጉዳይ እዩ ኣብ ግዚኡ ታ ኢትዮጵያ ትበሃል ሃገር ብልፅግና ይመርሓ ኣለኹ ዝብላ ዘሎ ፅባሕ ንጎ ትስርዓት ክፈርስ እዩ ክእለ እዩ بت زنيه ومجد أي قتلهم سلوزيو متى قطع هاي مسلكم بتجبار هنا تجورو هنا هو أبغاني من قصة تقرأي تسلفنا أبغاني سراوي تقرأي تسلفنا أبغاني هز تقرأي تسلفنا من كاف قولتها مع عراري الكام من كاف موكاس كاليو مختن مفراس حيلا خيط أنا آخر مسرع نسرعهم مزحهم تصرح زلهم من تجارن إرتراوين أنصار مختنا أنصار حوحات أنصار من قصة تقرأي أنصار سراوي تقرأي أنصار هز تقرأي جن معليا زي ولو مقطعتي انتاي مقطعات 500 ታውጀ ኣሎ በተግባር ካህ ትግበሪ ሂዝ ኣብ ውሽጢ ትግራይ ተጀሚሩ እዩ ፈልጥዎ ዘለኩም ተጀሚሩ እዩ ዝስጉምቲ እዚ ንክግበር ኢና ንጽበ ነርና ኣብ ተግባር ንኸውዕሎ ውድብ ሕወሓት ድኽመትን ይህኪ ጠንኪር ክውፂ ገበነኛ ይተኣሰር መኸተና ዘናሺ ይተኣሰር ኣብ ደገ ዘለው እውን ስድሮም ውሽጢ ኣለው ትካላትን ይሄዎም ውሽጢ ይምንዛዕ ትካላቶም عفار زلوا شفاتو جنزب النواسو النصف أباي إني برنسس قالت بزلا أبيجيل بكندا زياتهم تكالاتني هو ميو عدي بتقراي تكالاتهم حرج كاشيت كا نتي سراويتنا دقافي خون نتي منقسنا دقافي خون هناتو أنصار مختنا أنصار سراويتنا أنصار حزبنا قص زقورو سبات نفلطو منا زرزرو من هنا تايكم زقور نفلطو منا نجيبنا كمنا دقاقيمنا إلا كمنا دقاقيمنا زي عابينا لا تقرأي زي نفلط حوحات تقدينا أو زبلنا أو قولنا مس هزمنا مس سراويتنا مس ودبنا حوحات مس هيزها مس منقستنا تقرأي تقبري جنسايد قطعي بناي شواويان بناي درقاويان كلنا تقارو حارينا خنقالس سراويتنا خندقف مختنا خندقف يزقبأ النمبر أنصار مخته أنصار قالس تقرأي بانديرا نانا شوكا تبانديرا ناي تقرأي مسوات كوي تخفي له
دم ناي ولدنا ناي حواتنا كويو سئيل كوي كونن خمس تخيلنا ناخد شرق كوي كونن إذا خارتا زي غير يخلق زي قالس ترجم له كويو سئيل كا معته مسقال كوي كونن نزيو قبل بي كفيل زوعل زحدر ناي هزي مننت عدي إلا زقالس له جن تم خباي زبولصو تسوول لتمالي حزون زقالس اللي زلو تقادلتي نزيهم زي خبر غحاف ود غحاف باندا ود باندا اتروتني سرعه حق حزي بتغبار نخوعل بطعمي دس يلني حزب تግራይ ሰራዊት ትግራይ ዲያስፖራ ትግራይ እንኳን ደስ ወለኩም እቲ ተጸበይናዮ ማአዝዩ መንግስትና ውድብና ህወሓት በግባው ከመርሐና ማአዝዩ ንዚ መኸተና ዘፍርስ ዘሎ ነቲ ጅግናና ዘዋርድ ዘሎ ማአዝዩ ስጉምቲ ክጅመር እናበልና بوشتنا دم زنبعنا مورالنا جن زي ودقي أو قارس زقصنا يو وتأثنا يتقارسنا بتكبر تجمير الحزي سلوزي ينقع عدس ولا كا حزب تجراي على ملء زلخا دياسبرا يكون أو وش زلخا يكون سراوي تجراي كم من نخبركم كم من فتوكم دياسبرا كل جزء نسهم أنت عينة خبر خمت جور لنا يفلت يعني سراوي تجراي تخبر جنا أخو يزقبع تخبرين أخو يزقبع سراوي تجراي نسخهم يخم نتي بسماين ببايتان حاو حيز مسعي نتقراي نهزونا تغلالا كطفء نسخهم يخم واقع خفيلكم افت بايتا هو نحنا ون انباستات عزينا دبلوماسيت انا خيرنا تقاليسنا نعالم تقراي بيلنا يا بانديرها تقراي عالم كسكال غيرنا يا انا حقهم يردنيو سلازي تبدق تقالسون اي تقالسن الى زنا اسو زلو خي مسلكم دكعيو جن عندي بحاول تفتني نسخهم يخم سراوي تقراي نسخها يا حزب تقراي نزيز ودب نزيز مرح إذا ويان حرنا تقراي نخفتن نفرس زي تقمت على إمني يلن زي تفحر بود قاد يلن شرحي قرحي زي تقبر بود يلن أو ودب نمفراس سراوي تقراي نمفراس حزب تقراي مرح زي ولد مقراي أول هذا أنا عام زلوا أما لا رح أنا عام زلوا ودبنا حزب ويان حرنا تقراي استخايد الشرحين قرحين بتجارب بانداتاتن بصناعتي درجاويانن بنت لباشن رينايو 5 عامات الفرقان ملو فጨረሽ ግን سعرنا ክንወጽእ ጠንካራታት ዝኾነ ሕግታት ጸዲቁ ኣብ ተግባር ተጀሚሩ ኣሎ ትዝርዝሩ ትጽሑፍ ተደሊኹም ክንዝርግሐልኩም ኢና ነገር ግን እዚ ኣብ ተግባር ንኽውዕል ብሓፂን መገዲ ሒዙውን ኣብ ደገ ዘለኹም ይኹኑ ኣብ ውሽጢ ስነ ስርዓት ገበሩ መንእሰይ ትግራይ ይጋደል ክጋደል ካን ግድን እዩ ግዴታና እዩ ንህዝቢ እስራኤል ረዩሎ ልዕሊ 5 ወርሒ ናብ 6 ወርሒ ተጸግዐ ጥንሲ ዝሓዘት እስራኤላዊት ካብ ኣሜሪካ ጥንሳ ሰዲዳ ንእስራኤል ከይዳ እያ ተጋዲላ ኣብዚ ናይ ሒዜ ዘለኩም ዘለኹ ሓንቲ እስራኤላዊት 5 ወርሒ ሕሊፋ ናብ 6 ወርሒ ተጸግዐ ጥንሲ ዝሓዛ ጥንሳ ንዓደይ ከይደ ህይወተይ ከፍል እየ ክጋደል እየ ኢላ ጥንሳ ውሪዳ ልክዕ ብሃይማኖት ነውሪ እዩ ይርደአኒ እዩ ግን ንሱ ይፅንሐኒ ንዓደይ ከይደ ከድሕን ኢላ ካብ ኣሜሪካ ከይዳ ተጋዲላ ካብ ወፃኢ ካብ ካሊእ ሃገራት ከይዶም ተጋደሉ ኣለውና እዮም ኣብቲ ናይ 17 ዓመት ኣብቲ ናይ ሒዙ እውን ከምኡ ከምዚ ኣጋጣሚ ኣብቲ መሪሕነት ንምንታይ እዩ ዘይጥንክር ዝበልኩ ጀናፍ ሳማጅስ ክብሪ ዘለኒ ካብ ኣሜሪካ ስድርኡ ገዲፉ ናብቲ ሓዊ እዩ ኣትዩ 2013 ናብቲ ሓዊ ካብ ኣሜሪካ ካብ ምቹው ቦታ ከይዱ መስዋዕቲ ክኽፍል ንህዝበይ ንዓደይ ኢሉ ሕዚ እውን ኣብ ቦትኡ ኣሎ ኣብ ዓዲ ኣሎ ትካላት ክባላሾ እንተሎ ግን ክንወቅስ ዘለና ግን ስርዓታዊ ዘለዎ እዩ ክፈርስ ዘይኮነስ ክጥንክር ልኡኻት ናይ ፀላእትና ውሽጥና ኮይኖም ዝሕምሱና ዩቱበራትን ፌስቡከራትን ቲክቶከራትን ኣብ ውሽጥና ኮይኖም ኣብ ደገ ኮይኖም ከፍርሱ መኸተና ሓይልና ሞራል እናሰወሩ ገንዘብ እናዋፅኡ ንሸፋቱ ኣብ ሰራዊት ትግራይ ተኽሱ ዝኸፍቱ ደጋጊሞም ኣብ ዓፋርን ኣብ ጸለምትን ዘለው ነዚኦም ድጋፍ እናገበሩ ዝፀንሑ ዝርዝሮም እውን እኒሄና እዩ ዝሓለፉ ግዜታት ኣብ ተፈላለየ ማሕበረ ሚድያ ኣብ ደደቢት ይኹን ኣብ ካልኦት ሚድያታት እናገለፅክዎ መፅየ ኣነ ምስ ተመ ቃልስተይ ከምዚ እንዳጋጣሚ ናብ ደደቢት ኣብ ቀረባ ግዜ ክምለስ እየ
بيزي خوينا صنيح حق مزراب ملس يه أنتم ددبيت نادقفهم المساهم قصول له ددبيت لم كره حدا 100 شح ممبرز ويدا ما سبسكرايبر بس يحلو بتعمل كريتيكال تايم ينيرو كم تفوتوا عصرت حدا يوتيوب شانل ددبيت إني جيتاتشو إني صاركان مس مايك هامر ناي أمريكاوي أزاريو معصيهم ويم نمنتاي ددبيت أم حاور ناي سراويت كوينا مس هزبا كوينا تقاليسات جود زت قالعتن ناي إني جيتاتشو ناي إني صاركان أكايدا أنصار مختنا أنصار هستراي زفشلتن ميديا سلزخونتيا أنا يخوت تلهو برازر هاي لخوت تلهو نايب عنا نتقبل لهم قالاتن حد نجاراتن بيرسونال أكايدان زيك اسمع معكم يخلي قل لكم دك سوينا نجاجة نخلينا جنك أرسنا نصري نهزبنا خسعر سراوتنا خسعر كل جزية تسلف خوينو زي أمينكم كانية ندبيت معيت شح نخلف سبسكرايبرات ناي كوينات خون ناي إدك ناي زخون النجار كم دليت كحيز أو يوتيوب نخزرقح بدبيت كم زيجركم دقاس جوركم كم دينا قطامي ثانك يو لكم يدلهم فيسبوك هيون سقيلي له صوتي سبسكرايب مقبر دبيت عملات المزح تميديا فوتينو ناكل نخلصح المقباريو فاينانشال حاجة تتجورون بتعمي نسسريو تميديا ناخ عبس لزلوا زي لي ناي تجراي you welcome Chame of course ناي تجراي good day thank you خاصة ناي تجراي good day أنا زنقولكم زلوا حيزقن حيزون بقيقة information تحلفوا أنصار مختنات انكسقسوا قدفوا لهزبكم لسراويتكم لمنجستكم يغريت هايلكم تسلفوا حيزون صاوي تغير لكم يو حيزقن حق خا وطيو كاب حيزن دحار تغوروا وطفات تغوروا نغرات كتم حارو كاي مسلكم اي فرضكم نيره اي تردن نيرو اي رخو نيره حقي الكم كتم لطخ يمسلكم سلازيو على مولى زلخا تغرواي قسن قالسخا قصل متكلاو خين كقصللو عدخا ناصاوص مسراويتكا تسلف مسزخا تسلف منغستخا دغف أطناخر ودبكا ناب حدا مصيخا حيزون عسل نطلباش يدفع باندا يدفع سرعة بلصقنا يتعالى ازين خغبر اب غونخا تسلف حيلي بزحين هي 300 الساندغ عصوكا زبلكا ناي رومما بلصقنا اوقعي تطويل يزيو حزب لك اب غونخا حزب محرا حزب لك اب غونخا حزب ارترا حزب لك اب غونخا كل غزي حزب السودان عفار ون مصيلو نابخا ناي روما حزب ون يسلفلو مساها زين دحر كوينو هاي دلينا حيزي سمرت ناب حدا مصينا سميرنا قالسي منجستنا دغيفنا او غودلاتو ناوقسنا تطاناخير خوصغن نداخم زي كونس نطاناخر تግራይ ኮይንካ ትግራዋይ ካ ምግዳሊ እምበር ሓዲምካ ናጽላእተ ኸይድካ ብጎቲም ካራት ሓሪብካ ትሞተሉ ኣዴኻ ተንውዕሉ ትክክል ኣይኮነን እዚዩ አንቱም ትድብቁ ዘለኹም ከይጋደሉ አንቱም ብደገ ኮይንኩም ገንዘብ እናሰደድኩም ክሕቡእ ትገብሩ ዘለኹም ንስኻትኩም ንሱ እዚ ንባዕሉ ወንጀል ምዃኑ እውን ከምዚ እንዳጋጣጠሚ ኣብቲ ወፂኡ ዘሎ ሕጊ አንቀጻት ተገሊጹ ስለ ዘሎ ንስኹም እውን ወንጀለኛታት ከም ዝኾንኩም ከምዚ እንዳጋጣሚ ከተሓብረኩም ይደሊ ግዴታና እዩ ሒዚ ክንቃለስና ዓድና ምስ ህዝብና ግዴታና ኣብ ባይታ ዘሎ ኻነየ ግዴቱ እዩ ክጋደል ግዴታኻ እዩ ንሕና ንቃለስ ዘለና ቃልሲ ግዴታና ስለ ዝኾነ እዩ ሓራ ክነውፅእ 40% መሬት ትግራይ ኣብ ፀላኢ ዘሎ ዝሳዕስ እዩ 40% ብሚልዮናት ዝቁፀር ህዝብና ይሳቀ እዩ ዘሎ ሒዚ እውን ብፀላቲ እዚ ከዓ በጢስና ብቃልሲ ኢና ክነውፅኦ እምበር ለሚና ቀባጢርና ብዲፕሎማሲ ብገለ ዝውዳእ ነገር ኣይኮነን ዲፕሎማሲ ንሰርሖ ሃገረ ትግራይ እዩ ዲፕሎማሲ ንዕብዮ ምስ ጎረባብቲ ሃገራትን ክልላትን ኢና ምስ ስርዓት ግን ብዲፕሎማሲ ዘይኮነ ብቅልፅምካ እዩ ብሓይልካ እዩ ስለዚ ኢኻ ክትጋደል ዘለካ ፈሪሕካ ተሸጉጥካ ተምልጠሉ ጉዳይ የለን ድሕሪ ሒዙ ተጋደል ተበገስ ተቃለስ ናበይ ሽጉጥ من يخبر سخاتكم قارسنا تباخنوا حزبنا يساقي ዘሎ ሒዙ ካብ ስቃይ መከራ ካብ ሞት ኣይወፅን ነዚ ህዝብ እዚ ክተድሕን ትጋደል ግዳይ ተኻዩ መን ክጋደልካ ኢኻ ደሊኻ ወዲ መን ክስዋ ወዲ መን ክነብር እዩ መን ተሸጉጥ ይፅባሕ ንጎ ክሽም ዝጣኸም ገይሾ
من يخفت ملا صباح خم تقراوا كوين ولارك حيز دبيكا بدي سابا أبكالي وصيخا دبيكا صباح نقول قدمي توصيخا نسخا تقراي أنا تيحت لنا خبز بها نقر يلا لتوم سدرا سوات الناس صنحخا اتا جمد حيزي او كساد كخت علب يا مشنقو ابصيا يا لخطرنا الناس كاز مصها سرعت بلصقنا تصفحفح على تግራይ ناغوركا صنحخا معالت خاوقع ليز حق سرعتنا تግራይ لخبر حقታት ካ ተወሳኺ ጸዲቆ له خرير ዝኾነ ድሕሪ حيزي ኣብ ትግራይ ውሽጥ ኮይንካ ቀበጥበጥ የለን ባንዴራና ተናሹ መኸተናختናሹ ውድብናختናሹ መንግስትናختናሹ ሰራዊትናختናሹ አደታትናختናሹ አይፍቀድን ድሕሪ አይፍቀድን ጠቅላላ አይ ማን አይትጋደሉ ናወልኩም ተዋፍር ዘለኩም ካነየ ወንጀለኛታት ይኹን ግዴታና ምዃኑ ስት ትፈልጡ ወለኩም መንእሰይ ትግራይ ግዴቱ ይክጋደል ናበክ ሽጉጥ ወናበክ ተሓውዎ ካብ ምግዳል ተህድሙ ከይጋደል ተህድሙ ትሰርሑ ዘለኹም ባንዳታት صباح نقو مطفيتكم سرعات بلصقنا انتاي كم تغوركم انفلطاين بلصقنا هايو حسوكم بلصقنا اينبركم سميرنا تنكرنا قالسنا مواصونا نصري تغادينا نصلاتنا نسعاري خالي من ممارچ يرنا مسانا سلف حيل بزحني فانون هي نا عفار هي نا قمات هي نا ياغوبن هي ኤርትራ بعبيو ሰራዊት ኤርትራ ሰራዊት ሱዳን እዚ ኩሉ ኣብ ጎና ተስለፍ ሓይሊ ናይ ኦላ ሓይሊ ንሄ እዚ ኩሉ ዓቕሚ ግን ኣብ 2013 ናይ ነበረ ነው ጎና እዚ ኩሉ ኣብ ጎና ተሰሊፉ ዘሎ ሓይሊ ሓደ ዕላማ ስለ ዝሓዝና እዩ ናይ ስርዓት ናይ ደርጋውያን ንኽእለ ንሓዋሩ ብሓደ ሓቢርና ንምክቶ ንቃለሱ ስለዚ ኣብ ትግራይ ዘሎ መንእሰይ ንምንታይ ዝጋደል ንምንታይ ዝግደድ ምግድ መን ይዘግደካ እምሮኻ ይዘግደካኮ እምሮኻ ፈትፈካይ እናበለካ ጸላይ ኻሲ ትማል ንሕና ዝኮረይና መንግስት ትግራይ ንምንታይ ተለይሉ መንእሰይ ትግራይ ናብ ትዕልም ተእትዩ ዘየሰልጠኖ ወታደራዊ ስልጣነታት ዘይወሰደ ንምንታይ ይላ ኢና ወቅሽና መንግስት ትግራይ 2013 ዘየዳለ ወይ ኢና ወቅሽና ሒዝ ግን ተዳለው ንዑብ ለትባህል ለኩም ጻውዒት ተገይሩኩም ዘሎ ጸላይ ከጥፈና ይዳለሎ ይኸበና ብሒዙውን አይድቅስን ንዚ ካነይ ልብጌካ ተለልካ ተዛጋጅካ ጸኒሕካ ትምክተምበር ሓቢኻ ምዲትካ ፈሪሕካ ተሸጉጥካ ጽባሕንጎ ሓልፈለ ማለት ገይጋ እዩ ስለዚ ኢና ነቃለሰልና አንቶም መብደግ ኮይንኩም ተዓፍሩ ዘለኹም ተዓብሩ ዘለኹም ኸይድካ ተጋደል ኸይድካ ይጋደል ኣለኹ ኣነማ ክንዲ ኣነ ዝጋደል ዘለኹ ርብዒ ተጋደሉ ተቃለስሞ ድሕሪ ሰውት ኮይንኩም ወይ ድማ ኣንስት ኮይንክን እንትን ጋሕታናት ዓዲ ዓረብ ኮይንክን ደጋጊምክን ቪድዮ ክሊፕ እናሰራሕክና ተይ ተዓፍራ ዘለኽን አርያና ግን ናሃትክን ስድራ ይኹን ናሃተይ ስድራ ኣብቲ ባይታ ዘለው ክጋደሉ ግዴቶም እዩ ስድራኽን ክትሕባ ኣይትኽእላኒተን የለን ኣይከኣልን ስድራኹም ክትሕብኡ መናእሰይኩም ክትሕብኡ መን ክጋደለኩም ይዳለኹም መን ይክቃለሰልኩም ወዲ መን ይክጋደል ወዲ መን ይክሕባእ ማዕረያ ዘየጋደለ የጋደለ ሰዓት እዩ ትዘጋደለ እውን ይቐፅለሉ ቃልሱ እዚ እዩ ዝኒአ ፃውዒት እስራኤል ሕተትዎ እንታይ ይገብሩ ማደተሩ እዩ ምግዳል ኣብ እስራኤል ኣብ ትግራይ እውን ማደተሪ ምግዳል ኣዋጅ ይወፅእ ማደተሪ ኩልኻ ትጋደል ቀልዲ የላ ኩልኻ ትጋደል ማዕረ ዋጋ ትኸፍል ማዕረ ትነብረላ ትግራይ ንኩልኻ ማዕረ ትብፅሐካ ተዳዘየለ ግን ተሸጉጥካ ሓቢኻ ፀኒሕካ ፅባሕ ንጎ ካነየይ ልዕሊ ኩሉ ኮይንካ ኣብ ትግራይ ንትተጋደለ እናናሽኻ ንስኻ ከም ደልካ ትዕንድረላ ትግራይ የለን ስለዚዩ ኣብ ደገ ኮይኖም መኸተና ሕዚ እውን ዘራኸሱ ዘለው ዘናሽው ዘለው ኣብ ውሽጢ ዘሎ ሃብተ ገነቶም ይውረስ ይሕረጅ ናብ መንግስታዊ ትካል ናብ ሰራዊት ትካል ይቕየር ስንቅን ሰራዊትና መግዚ ይኸውን ሸድካ خرير مقطعت زيو زي كان نختجبر حقتات وطيلو منجست تግራይ አውዚ ስሩሕ ሰሪሑ አውዚ እዩ ትጅግነት ተርእየና ዘሎ ወድብና ሕወሓት ጠንኪራ ብሙፃ ደስ ይብለና ኣብ ውሽጣ ዘሎ ሓደ ነቀዛት ግን ሕዝቡን ተኣርዮም ይውፅልና ብተረፈ ጽቡቕ ሆነታት እዩ ዘሎ ትግራይ እና ኩልኻ ዲያስፖራ ትግራይ ኣብ ቃል ዝጸንሐ እንኳዕ ደስ በለካ ሓቅን ምዝራብ እንኳዕ ደስ በለካ እንድሕር ዘይሰሚዕካዮ ኣብ ትግራይ ሓድሽ ሕጊ ሓድሽ ኣዋጅ ወፂኡ ሒዙ ብተግባር ይትግበረሎ ዘሎ መሰላም ኩለይ ብጣዕሚ ዝፈትወኩም ከምቲ ልምደይ ብጣዕሚ ዘኽብረኩም ያው ኩሉ ግዜ
كم تعالى زولكم أيهم كارسنا وعنا حدينا خمن السيرس أين تارة ناتكار كل جزء ساعتنا تم واقع ضفنا ذا لو نحيز واقع خفية بتحدش حق وقت ذا أنا بتعمي ده شيء بتعمي تحبينا بك بتعمي من قستي ملسنا بنا تقالسنا يا قاسي أبتك بار حيز خنرية خانية توت إذن يحقي أبتك بار تجمع من تقرأ بتعمي دس بالنجار ناي تي بي اس ناي كالت هات أبتقرأ كوينهم كفرسنا صور حزنور أكلت إتي ما إذن هي سجمتي بتعمي نقعد نسوي لكم دياسبرا تقرأ بتعم تحبنوا أيهم من قصنا صرحوا زلوا صرح حتصير جزء تحبن تقرواي جيجنا زخونة حزبي جيجنا زخونة سراويت النهي كافت بايتا جيجنا زخونة مريحنا كان بتقوار حزي جميرو لير ينالو سدازيو نكو عدس ولكم دقاقي مي سلبريت غورو تقرايك سعريا تقراي سعر الله أيهم أيونا وبزل لهم السلام كن اللي يغني اللي داني واتساب دولة اللي خدني let's talk سامر بروغرامات نوت نا دقات أموين نصرح حزم الله زلهم دحانوا عالو بأمريكا زلهم دحان حدور بتقراي زلهم بإرتراز زلهم كلهم وقناتنا يغني اللي لما تعمي زهوركم تعمي زفتوكم كنت لمدي كنت خلق زي زولو تشاو